سلام كبرات تخاتلتي داسنا إكسترا أبزح على فكرة معلتات بحنتي أب قطبة تكيرة صبصباتا تقرب منشي تزرقيها بزنبرة صبصب أب عالم زلو بليونيرات مس بزح عالم توداديرم تحت حدا مئتاويت كم زخونن بزحهم كسب كل تشح والكسب كم زبصح قليصا ازي كابتي أب كل تشحن 15 زنبرة لجيزي بوزع عقن وسيخو زلو خوينو نكيلاتات قطبة أسقا إندا خواني مس يزركب نابنا دما هبت نايتم قدامو 9 سبات راي كند هبت فرق عالمي زخون أبزز مصي 25 عامتات كا نهار هبتامات كمز زلو اندحر قصيلو قداماي تريليون دولار زونن والقسب كن رئي تخولو خمزلي زنقر زلا غنا كابزيوم هبتامات كلهم 100 كوانت زيبلكا مبزحتهم دارغا فلوطات كوم دما بحقاو منقد غنزوم زاكويام زي مالت دما بزي حقاو غنزب زوهاللو يلون مالت ايكونن زي غونبر اتم زبزحو بزي حقاو منقدي غنزب زوهاللو سبات نتي غنزبم حقاو نمغبار زتقوملو زتفلالي ميلاتات زلوم كوينو ازغا محصاب غنزب يزبال نحجي خا محصاب غنزب بزرزر كما يمثل قدم حجي ابا ياغاطيم يفلط بخميوم كهابتامات غنزبم زحصبو كنري كنفتنينا قدمي غنا ابزا channel سبسكرايب لايك كومون تدول بمطواق قدامو تخاتلتي معالتاو تحستونا خدكونو بغبرن عدم مجمريا ندحرت ملسيلنا تاريخ محصاب غنزب مسنري كابتنتي مالت ولاو نتغنزب بزي نبرو لغيزيات حيزو اب حدا بوتا اتزلو منغستي نتحزب قرص اب زخفلو لغيزي غلسبات قرص كيكفلو غنزبم بزتفلالي منغدي كمنغستي كحبو يمزر اي نيرم زخمز عينت اغباب دما غنزب اب زمصالو غيزي مليسو خغنن كوم دما ببزح زفصم تغبار اندخوني مزيو يخون امبر ابتي غيزي سرعه بانكي معبل زي نبره بمنبرو از غنزب فازبل قداي بزح اغالبو زي وهابو قداي زنبرا كمزيلو دمان مجمرتا غيزي محصاب غنزب اغالبو كركب كوم دمان عوتا باهيلو حقتات كصد قلو زجمره غيزيات بشحن 930 يو ابتي غيزي تخاب امريكا مولو بحق منغستي زغونه الكولو مستخي سرح وين سدات كيقرب كوم دما اب طقم خيوعل زخلكل فولي غيزياو حقي صديق زنبره لغيزيو نزي اغدا تتقيمو دما حدا ال كابانو زبال مراحي ناي حنت شيكاغو مافيا تبال غجله بمستير زي حقاو مشطه الكولو مست بمغبر بزح غنزب كاتون كلو نت غنزب كقرص كيكفللو محصاب كايدلي كيل نيرو از مالت دما نت غنزب كاب زي حقاو زمصصلم غنزب ناب حقاو زمصص صعدا غنزب يغيروا يهون امبر منغست امريكا كفلطو بمخالو دحر بزح كتع حدش حق تغيرلو كسب 13 عامت كفرد كيلو كابون دحري دما اب امريكا كاب قرص غنزب طفافيقا تباهلكا بحقاو منقد كتحتات زجمره كمزي لغا ازناي غنزب محصاب قداي دقيسو بزح اغالبو كيتوهابو كقصل دحر مصنح اب 8 غنا بعلي اسكوبار زمرحو عمر شغدنا عيص فارس بمجمرو بعل منغست امريكا نزناي غنزب محصاب سرح كم غبن ككاتاتو لي جميرو ازغا بزح عيص فارس يشقطو والقسبات نتكاب عيص فارس زرخبو غنزب دحريلنا بنغلصو زتفلالي منغدتات نت غنزب دارغا كم بحقاو زمصو اب بانكتات كقمطو كوم دما اب كالي ترى معلا كوعلو ويم ترايم اتشعو مز شقط عيص فارس هو بزخونه لغيزيه زوص حق دما زخونه اخبار حق زخونه اكل ناي حد طرطر زخونه والقسب غنزب يهجرمو اتول قسب نت غنزب بحقاو منقد كم زمصو كرغاغز يقدد بزخا عوز زخونه سرح تسريح كوانت نبره قال اخبار تحققنا نتب علم زصدقوا حق تحيزم بزح جيغاتات فصيمم كم زفلطي يذكر بدحر زمصق اند تذكر حقتات محصاب غنزب زتحدثلو فصامخا اب كل تشحن حدن اتياب العل امريكا بالقاعده زتخيد متقعت مستفصم خوينو منغست امريكا خا اشبرت غجلتات فاينانساو حجزات كيرخبون كيعابين بمبال نزناي محصاب غنزب حقتات مستنب علم بقطبه اب قدمي زسرع هاجرات بمخان حدش حقتات كتصدقن كومدما نحد حدن زتحبابرالو منقد كفطر يا حجزا كب كل تشحن كل تنجميرن دما عبيت هاجرات علم اذا محصاب غنزب زبال مسرح نمعقات حيال زخونه مقوصر كومدما تفتيش زكايدا خوينن بوزحات غنزبم كاب قرص كهدمو قال دما بزي حقاو منقد غنزبم زمصو كومدما بوليتيكانياتات مرحت هاجراتن كيترفيهم كقالعو ترايم نيرم نابنت كاب كل تشحن 11 كسب كل تشحن 15 ابز تغبر عالم لخاوي حيال زنبره تفتيش محصاب غنزب بوزحات بانكتات زتفلالي مقطعاتي كوردن تراي زنبره نابنت كا HCBC زبال انجليزاو بانكي بتي محصاب غنزب ناي زتفلالي وغنات زغبره زنبره لعل
ሓገዝ 1.9 ቢልዮን ዶላር መቕጻዕቲ ክኸፍል ተገዲዱ ነይሩ። እዚ ባንክ ኸኣነ ኣፍልጦ ኣብ 2015 ሓደ ሰራሕተኛኡ ዝነበረ ውልቀ ሰብ ብዘለሓኸው ምስጢራት እቲ ካብቲ ኣብ ስዊዘርላንድ ዝርከብ ጨንፈሩ ብዙሓት ውልቀ ሰባት እዮም ከቃልዑ ክኢሎም ዝነበሩ። ካብቲ ዘገርም ድማ ካብቶም ውልቀ ሰባት ከም በዓል ዲያጎ ፎርላን ዝኣመሰሉ ተጻወትቲ ኩዕሶ እግሪ ንጉሳት ናይ ዝተፈላለየ ሃገራት ተዋሳእቲ ከም በዓል ዳንኮተ ዝኣመሰሉ ኣፍሪቃውያን ሃብታማት እውን ከይተረፍዮም ክመጹ ክኢሎም ነይሮም። ኣብዚ ዝርዝር እውን መን ምዃኖም ዘይፍለጡ ሽሞም ጉኑን ዘይኮነ ኤርትራዊ ዜግነት ዘለዎም ውልቀ ሰባት ክመጹ እንከለዉ በጥቕልል ከኣቶም ኤርትራውያን 700 ሚልዮን ዶላር ዝተቐመጠ ገንዘብ ኣለዎም ክብል እንከሎ ብደረጃ ሃገር ከዓ ኤርትራ መበል 53 ደረጃ ክትስራዕ እያ ክኢላ ነይራ። ኣብዚ ዝርዝር ከዓ ከም በዓል ብሪጣንያን ፈረንሳን በቀዳምነት ከጽውዓን ከለዋ ናይ ልዕሊ 106,000 ውልቀ ሰባት ካብ 203 ሃገራት እዩ መጺ ዝነበረ። ካብዚ ባንክ ወጻኢ ድማ ሓደ BNP ፓሪባስ ዝበሃል ፈረንሳዊ ባንክ ብመንግስቲ ኣሜሪካ ምስ ምሕጻብ ገንዘብ ብዝተኣሳሰር 8.9 ቢልዮን ዶላር መቕጻዕቲ ክኸፍል ክግደድ እንከሎ ብዙሓት ሃገራት ከዓ ነዚ ምሕጻብ ገንዘብ ዝበሃል ገበናዊ ነገር ዝገትእ ሓድሽ ሕግታት ከጽድቓየን ተረኣየን ነይረን። እዚ ከዓ ገለ ካብቲ ታሪኻዊ ድሕረ ባይታ ምሕጻብ ገንዘብን ከምኡ ድማ ገለ ኣጋጢሙ ዝፈልጥ ፍጻመታት ኮይኑ ገንዘብ ምሕጻብ ግና ከመይ ጌርካ ይዝካየድ እቶም ዘካይድዎ እንታይ ዓይነት ስልትታት እዮም ዝጥቀሙን ዝብል ሕቶ ገለ ካብቲ ሕጂ ፍሉጥ ዝኾነ ገበነኛታት ወይ ድማ ሰረቕቲ ዝጥቀሙሉ ኣገባብ ድማ እዞም ዝስዕብ እዮም። ሓደ ምምቃል ብዙሕ ገንዘብ። እዚ ኣገባብ ነቲ ብዘይ ሕጋዊ መንገዲ ዝተኣከበ ገንዘብ ናብ ብዙሕ ንእሽተይ ክፋላት ይመቕልዎ እሞ ቀስ ብቐስ ኣብ ዝተናውሐ ግዜ ኣብ ባንኪ ይእትውዎ። እዚ ከዓ እቲ ባንኪ ነቲ ገንዘብ ካበይ ኣምፂኹሞ ንዝብል ሕቶ ከይሓቶም እዩ ዘኽእሎም። ናብ ካልእ ሃገራት ምስዳዱ እቲ መንገዲ እዚ ከዓ ገበነኛ ወይ ድማ ዝኾነ ገንዘብ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ። ኣብቲ ዘለዎ ሃገር ቀረጽ ከይከፍል ነቲ ብጥረ ገንዘብ ምስኡ ዘሎ ገንዘብ ብሕቡእ መንገዲ ናብ ገለ ሕገን ፎኪስ ወይ ድማ ብጉቦ ገንዘብ ናብ ባንኪ ከእትዋ ዝኽእል ሃገራት ገንዘብ እዮም ዘሰጋግሩ። እዚ ከዓ ከምቲ ሓደ ግዜ ብወረቓቕቲ ፓናማ ዝበሃል ዝወፀ ምስጢራዊ ወረቓቕቲ ኮይኑ ኣብቲ ወረቓቕቲ ከዓ ገለ ውልቀ ሰባት ኣብ ዝተፈላለየ ሃገራት ናይ ሓሶት ትካላት ብምፍጣር ብሽመን ናብ ካልኦት ሃገራት ገንዘብ ከቐምጥ እዮም ተረኺቦም ነይሮም። ኣብዚ ከዓ ገለ መራሕትን ጀነራላትን ኣፍሪቃ ክጥቀሱ እንከለዉ ካብ ተጻወትቲ ኩዕሶ እግሪ ድማ ሊዮኔል ሜሲ ተጠቒሱ ነይሩ እዩ። مسكاب تكال زركب ترى جنزب محواس ويدما قرص مطفا እዚ ስልት እዚ ካብተን ዝዓበያ ትካላት ዓለም ከሳብ ተንዘናእሳ ዶካውንት ዝጥቀማሉ ኣገባብ እዩ። እዚ ኣገባብ ከዓ ሓደ ትካል ንዓማዊ ኢሉ ሕሳቦም ኣብ ክንዲ ብናይ ባንክ ሕሳቡ ዝቕበሎም ብጥረ ገንዘብ ይቕበሎም እሞ ካብቲ ዝተኣከበ ገንዘብ ቀረጽ ከጠፋፍእ እንከሎ ካልኣይ ድማ ምስቲ ካብ ትካሉ ዝረኸቦ ጥረ ገንዘብ ካልእ ካብ ዘይሕጋዊ ስራሓት ዝኣከቦ ገንዘብ ሓዊሱ ከም ናይ ትካሉ ኣምሲሉ ናብ ባንክ ብምእታው ሕጋዊ ዘምስሎ። እዚ ኣገባብ ድማ ብዝተፈላለዩ መንግስታት ምክትታል ክግበረሉ ካብቲ ዝኸበደ ጥራይ ዘይኮነ ኣብ ንኣሽቱ ትካላት እውን የጋጥም ብምዃኑ ንምክትታሉ ኣጸጋሚ ዝኸውን። ኣብ ካዚኖ ምቁማር ወይ ድማ ምውራድ ምጽዋት እዚ ኣገባብ ምሕጻብ ገንዘብ እቶም ብብዙሕ ዓቐን ገንዘብ ዘሰጋግሩ ዓበይቲ ነጋዶ ዝጥቀሙሉ ኣገባብ ኮይኑ ብዙሕ ግዜያት ከዓ መንግስቲ ኣሜሪካ ይኹን ካልኦት መንግስታት ንገለ ሸቃጦ ኣብ ትሕቲ ቀይዲ ከእትውሉ ክኢሎም ነይሮም እዮም። ንኣብነት ኣብ ምውራድ ኣብ ሓደ ስፖርታዊ ግጥም ነቲ ክስዕር ዝሕመየሉ ዘይኮነ ኣብ ሓደ ርጉጽ ዝበልዎ ገንዘብ ብዙሕ ገንዘብ ብምትሓዝ እቲ ኣታዊ ድሕሪኡ ንኣባላት ቀረጽ ይኹን ንዝሓተዎም ሕጋውያን ወገናት ካብ ከምዚ ፀወታ በሊዕናዮ እዩ ዘብሎም። ንኣብነት ሊቨርፑል ምስ ሓንቲ ንእሽተይ ክለብ ኣብ እተፃወተሉ ግዜ እታ ክለብ በዚ ሕጂ ዘለዋ ብቕዓት ክትስዕር ወይ ድማ ማዕረ ክትወፅእ ዝለዓለ ተኽእሎ ስለ ዘለዋ ኣብቲ ንሳት ስዕር ዝብል ወገን ብዙሕ ገንዘብ የብሉን። እዞም ገንዘቦም ክሓጽቡ ዝደልዩ ወገናት ግና ንሳት ስዕር ኢሎም ብዙሕ ገንዘብ የትሕዙሞ ዳርጋ እቲ ዘተሓዝዎ ውሕድ ዋጋ ተወሲኽዎ እዩ ዝመለሶም። በዚ መንገዲ ከዓ ሓጺቦም ኣለዉ ማለት እዩ። ካብዚ ወጻኢ እውን ኣብ ከም ጉስጢ ወይ ድማ ካልእ ቅልስ ዝኾነ ውድድራት ነቲ ሓደ ገንዘብ ኣብሊዖም ከምዚ ሰዓር ይገብሩሞ ንሶም ከዓ ኣብቲ ሓደ ኣትሒዞም ጸኒሖም ብዙሕ ገንዘብ ኣታዊ ይገብሩ። በዚ ከዓ እቲ ኣትሒዞሞ ዝነበሩ ዘይሕጋዊ ገንዘብ ናብ ጻዕዳ ቀይሮሞ ማለት እዩ። ኣብ መወዳእታ ድማ እዛ ቅብኣር ኣይዋ ከምኡውን እዛ ካልአይቲ ቅብኣር ኣይዋ ዝኾነ ትርጉም ዘይብሉ ሕንፃፃት ክመስለኩም ይኽእል እዩ፣ ግን ዋጋን ነፍሲ ወከፈን ልዕሊ 100 ሚልዮን ዶላር እዩ። እዚ ድማ ገለ መጽናዕታት ይሕብርዎ ከም ዘለዉ ቅብኣታት ክሳብ ክንዲ ዝኣማይት ሚልዮናት ዋጋታት ዝበፅሓሉ ቀንዲ ምኽንያት ንሰብ ጸጋ ግርም መሕፀቢ ገንዘብ ኮይኑዎም ስለ ዘሎ እዮም ዝብሉ። እዚ ማለት ድማ እቲ ሓደ ብ100 ሚልዮን ገዚኡ ገንዘቡ ኣብኡ የቕምጦሞ ኣብ ካልእ ሃገር ምሸጣ ድማ እቲ ዝረኸቦ ዋጋ ናብ
ናይ ካልእ ሃገር ባንኪ ይሕልፎ በዚ ኸኣ ካብቲ ኣብ ሃገሩ ከኸፍሎ ዝነበሮ ቀረጽ ይሃድም ነቲ ዝመጽእ ዋጋ ኸኣ ኣብ ተሓዳሽ ሃገር ከም ጻዕዳ ገንዘብ ኣብ ባንኪ የእትዎ ማለት እዩ እዚ ዝተጠቕሰ ኸኣ ገለ ካብቲ ብብዝሒ ዝረአ ኣገባባት ምሕጻብ ገንዘብ ኮይኑ ዳርጋ ብዙሕ እዋን ከኣ ብዙሕ ዘይሕጋዊ ገንዘብ ተሃጊሩሉ ዝፈልጥ ልሙድ መንገድታት ምሕጻብ ገንዘብ እዩ ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም